سلاورز تماشافان هجا بولتانا د مجموعه شش ایواری از جوار پیشکش بکن به وینو چه دست به بولتانا خواه بکن جه دست پیکا سالا نو و بهتر جه هزار کردن روجاوای کردستان پرابری هرم کردستان بونه و هموجی لکامپا بردرش هاتنه بجه کرن به صدمة تكشونا روشة أولهي وآبوري وسياسة بادال روجاوي كردستاني بيلا پنابريج روجاوي كردستاني جه سر صاليوة برف هرما كردستاني دست بكري أو بردوامه ده دست بيكا سر صالا نودا كردن روجاوي كردستاني وجبر خرابيا روشي وسياسة بادا تشوتو وگران بونا كالوبالين خوارني وتكشونا روشة أولهي ونبونا سقام گيريه جمالين خواه در بدرو پنابردبن یکم کاروانە پەنابەرن ڕۆژاوای کوردستانی کو دە سەرێ ساڵە نودە بەرێ خۆدانە هەرێمە کوردستانی 53 کەس بوون و پشترا پێلا پەنابەریە بەردەوام کرد و کاروانەکە دن کو ژێ مارەیاوان 83 پەنابەر بوون بەرێ خۆدانە هەرێمە کوردستانی لێگۆری شۆپاندنا دەستگەها ئارکش دەستپێکە وێ هەفتیە بەو حتاوەکە ڕۆژە سێشەمێ واتە دۆ بە سەدان پەنابەرن ڕۆژاوای کوردستانی بەرێ خۆدانە هەرێمە کوردستانی و ڕۆژە یەکشەمێ 183 پەنابەر و ڕۆژە دووشەمێ 347 پەنابەر و دۆ 305 پەنابەرن ڕۆژاوای کوردستانی دەرباسی هەرێمە کوردستانی بوون و بەوێ چەندێ ژمارەیە کوردن ڕۆژاوای کوردستانی هێندە ساڵە نودە پەنابەری هەرێمە کوردستانی بوونە گەشتە 1016 کەسان هەروەها هاتیە ڕاگەهاندن و هەر پەنابەرێکی ڕۆژاوای کوردستانی دەما پەنابەری هەرێمە کوردستانی دەبێ پێویستە بهتر ژە 500 دلاری ئەمریکی بدێ قاچاقچیان تاکو دەرباس ببێ و هەندێک جار گوژمێ پەرا بۆ دەرباسبوونە هەر پەنابەرێکی دەکهەیە 750 حتا 1000 دلاری ئەمریکی ئەو هەموو پەنابەرن ڕۆژاوای کوردستانیان و پەنابەری هەرێمە کوردستانی دەبن لکەمپا بەردەڕەشە تایبەت بێ پەنابەرن ڕۆژاوای کوردستانی نیشتەجێ دەبن و ئالیکاری و پێدەویین پێویست بسەرواندا تێنەدا بەشکردن کامپا بەردەڕەشە پەنابەرن ڕۆژاوای کوردستانی لێ سنووری قەزا بەردەڕەشە و سەر بە پارێزگەها دۆکێڤەیە و بەریا دەستپێکردنە بێ پێیلا پەنابەریەش ڕۆژاوای کوردستانی ژمارەیە پەنابەرن تێدا نیشتەجێبوون 3000 پەنابەر بوو لێ نەها ئەو ژمارە زێدە بوویە و کامپا بەردەڕەشکارینە لەخواگرتنە 15000 پەنابەر هەیە و لێگۆری داوین ئامار ژمارەیە پەنابەرن ڕۆژاوای کوردستانیان لە هەر سێ پارێزگەهێن هەرێمە کوردستانی نیشتەجێنە 241937 پەنابەرە تماشاوان برز یکسر از بر خوبت میوانی خواه مامستا هوشنگ سمگامور اندام کمیته ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریه هر وها بر پرسی رخصنا بردرش یا پدکسی مامستا هوشنگ دم باش سپاس جبو بشتر بوناتا براستیم دست بکدم خوازن لسر نوچین هری داویه لسر سینور بزانبن که اف سینور وکریه یان گرتیه اف پنابر چاوا درباست بن اگر آگاهی بردستی وهبن دم باش سلابوره جبوی آرک و تماشاوان نوی و توایا کارمند نوی براستی ایرو در سینور هات گرتن بریار حکومتا کردستان هات گرتن جبر گور داین خویا کرن هکر بی رنگی بردام ده پەنابەری و کۆژبەری و کوردستانە ڕۆژئاوا یەکجار ڤاڵە دەبێ و gelek hene ev armanca waya no Kurdistana Rojava vala bibe ya dîtir xelkên têr tevaya de gund û bajarê Rojavane ji Efrînê heta gelekê nêbuwa de hene يعني ما مستهوشنگ داری چند روزه وکیلی بو حتی کو ایرو بریار هاتا دان کو ورا گرتن دری روزه اینه وکیلی دی حتی نها 1200 انسان نقلی قامپا بردارش بینو او 1200 انسان آلین اسایش و برپرسن حکومی بیل سحیلا و چلکیه و لوی دبره هاتن پیشوازی کرن و تسلیمی خیرخوازی برزانی ده هاتن کرن به خوبت و کوسترا و مرافقه نقلی قامپا بردارج دیان و القامپا بردارج دی نها
آریکاریا خیرخوازیا بردانی و دەستگای حکومی و هەڤالên ئەنجومەنا نیشتیمانیا کوردی li Sûriye li wê deverê آریکاری بواره تێکردن çadir û mal û xizmet ji ware têkirin ji ber akirîncî bin li wê deverê. بله مامۆستا هوشنگ ev amarên ku tu behs dikî tu dibêjî 1200 kes ev ji serê salê ve ye yan çawa? Ev Hilalê ji îna borî ve yên derbas bîn ve yani teqrîben 6 roj çêbîn ev hecmê mezin derbas bî hatiye li wê dirê akirincî diye. Yê me bangekiya me jî ji xelkê me Rojava re hene ev kesên ku qaçaxçî wa derbas dikin û melumatên ekîd dihan me gelek malbat heta $5,000 derbas bîne, $5,000 derbas bîne بله û ev malên henê gerek divê meselê de agedar bin qaçaxçî xirabî gelek xirabî heqê da insana de dikin û bila divê meselê de agedar bin Hikûmeta Kurdistanê pêşwaziya her insanekî dike. Îro 10 kampên Rojavayên Kurdistanê غێری kesên li got bajara dijîn qaswa pêtir jî li bajara dijîn akirîncî dibin û karê xwe dikin û hatine pêşwazîkirin û wê bên pêşwazîkirin jî. باشه مامۆستا هوشنگ یعنی راگاندنا فەرمی یا bi ser peyedê ve ene kesê tometbar dike ku bûye sedema ev pêla nû ya penaberiyê hûn çawa bersivê didin? Xelkê me Rojava ew bersiv li cem wî heye ji ber kî bazdê û kî sedemê bazdana xelkê me Rojava û koçberkirina xelkê me Rojava ye. Ene kesê yek jê lehkar dike ji ber xelkê bi axê ve bigirêdan û ene kesê xwe proje netewiya li Rojava ve Rojava de û ene kesê yek ji armancê wê bikare wê xelkî biparêze hîmayeta wî xelkî bike parastina wî xelkî bike mafê wî xelkî bicih bîne ji ber ew xelk jî wek hevayan xelkê cîhanê bikarin li ser axa xwe bijîn. gelek spas ji bo mamosta Hoşeng Semgemor berpirsê rexistina berdereş ya pedekesê her wiha endamê Komîta Navendî ya Partiya Demokrata Kurdistan Sûriye gelek spas ji bo beşdarbûna te. Temaşevanên birêz her li ser vê mijarê me bêhtir rawestin me mêvandarê çalakvanê sivîl Dara Hosarê kiriye. Birêz Dara dem baş spas ji bo beşdarbûna te. Yani di çarçoveya çend rojan de 1200 kes ji Rojavayê Kurdistanê penaberê Herêma Kurdistanê bûne. Gelo ev welatî çawa derbas bûne? Qaçaxciyên ku ev derbas kirine kî ne? دم باش جواره اگر ام هنکی هما دماغ کرد ام وگر نش باشت و ام بینه بیرا خوا دماغ نرزاتی نوجادی قامش رو در کتنی جنکی دگوت حوال بنده وان بوجی و بدنگه کی بلند و زلال جی دگوت اگر وندری وکن خیانی آخامه جی ویش ویده باز ده بشه در وی آخی لی الویدا از بینم نجه پرسیه گمارا پرسیه وکه کی وان در باز وکه گلو افکس یعنی افکسی کو در باز ونی 1000 وک آمار هاتنی بلاف کردن بهتری 1200 کس آمد 4 پیج روزا ده 1200 کس اونب بالا فرا فریانو هاتن تأکید نف حواجز پیدر در باز بونه و سر سنوری وان را در باز بونه و افکسی گوان در باز دکن و دیگینن سر سنوری حرم کردستانه او بخوجی هنک رایدار پیدل پشتوانه و پشتوان وجی رایدار پککنه یعنی و نمازه گو اوی گو در باز دبن یعنی گلک اوی گو در باز بون نیجی بیجن جناور $300 حتی $1500 هر کسی که آتی استاندنه اگر وی آماری عمل یک دن هما یعنی بشکل که وسطی مروف بیجه بهتری 300-400 هزار
دلار جوان 4-5 روزه ده هاتنه درخستنه گلو اف پره کاش کیره دشن گلو اف پره ایگو برينا وشارتي تناقرن برز يعني دارا امکان بیجی کو اف پیلا داویه یعنی تو بیجی بر پرسن پیدی و پکی که بر پرسن دبر و پیله دم امکان بیجی کو وکو فشارک وکو ضغط کل سر هریما کوردستانیه از نابینم فشاره بهتری گو از بینم او بردوامیش سیاست گو پیاده و پکه بکار آنیج روژا یکی دم گو دستی خال سر روژاوه کردستان دانینی دادیت جعفرینی ده حیانی دیدی که يعني شێوەیەکی ئاشکرا دگوتن ئەم سیستەما مەیە ئێگۆ نەعەجوانیە بلا بچنەش دەربە بلا بچن شۆربێ بخۆن ئەو مەجبیر نەکردە گوتنی ئیلهام ئەحمەد و غیرێ ئیلهام ئەحمەد و ئێدیڤە مەجبیر نەکردە ئەویانە یعنی ئەس دەبینم نەبەس وەکو فشارێکی یعنی حکوومەتە هەرێما کوردستانی پێشوازی لە هەر کەسێکی دیکە لە هەر کوردێکی دیکەش هەر پارچەیەکی دەوەرە لێ مەسلحەتا کێدەیە ئیرۆ ڕۆژاوای کوردستانی وەرە ڤاڵاکردن اگر ام براستی سر بسکنن وان 10 سال داویده تجاری کاریسیک از کار بکشم کاریسیک وی رنگی بسر عفرین و کوبانی و جزیره و نهاتی وقگو وان 10 سال داویده چی بونی دمی گو ایرو ام بهتری 200 سان بس الهريم كردستان جدا لبنان وتركيا واوروبا دولات الدوروبه معناها ام دقينا سر راستي جو ام هاتنا حلاندن نار حقي خودم حتی کنگی روش وها ده بردوان به و چهار سری چیه ده نریناته ده بردوامی روشی از دبینم گو داری ورنه فکرن اگر داری ورنه فکرن خودی داری هماش بر هر آجه کی و با وقت گوی پیرکیجی گوتی پسیک جیل روژاوای کردستان ده نامینه او جی کوش بربکه جبر گو دمی گو دبینی خلق بساعتال سر سرید سکنه کیلوک شکر بکره یان آرد بکره یان نانه کی بکره گو او نانا نانه مروفا یا بالتأكيد خلق جويدا باركا خلق پیش روژا زاروک خوب گره و نمازه زاروک تین دزین و تین لشکر کرن ایجا چهار سر الویده از دبینم گله کی زحمت به پشتی 10 سالش خرابیه ده نکاری به هیوکی و دیا چهار سریه ببینی چهار سر ایله اگر روشا سوری بگشتی ورا گوهارتن و کمالگاه ناف دولتی دستی خودین سر به مسئله وگو بمليون كوشوري سوري هنا الدربي ولات امجي بشكن جوان كوشبرا ليام هنا كي مترسي دارترج برغو دفرا متي جوهارتن ديموغرافيات دفرتي جوهارتن يعني ناس نبس الثانية ابو عامش العفرية دغورا نا جماعته بيدا وبكل قامش لج دغور الديري كيج دغور الكوانيش دغور ليز دبينم يعني وك اركك يلسر انجوانا نشتوانيه كرديه تایبت مدام گو خود بینن او نرازین سیاست دارا یعنی بریا دمکه هن برپرسن پیده درفت فکرن کو لگندوار دیرکه لگندوار سینور به باکور کردستانی را درفت فکرن کو جوان بازن هر جوانک به $4,000 برای خود دا ترکیه تو دبینی کو سیاست که پلان کری تیمشان دنگلو بالتأكيد وأف تجاري شكل ملفية كي تشينابا أو جنج وخورت دميج وقارب وان بكوجن أو كوش هناك شردة نعلاقة ما جهة ونشغل ما بيكت يلدفرنا دا أو ندفري ما بون إيجو هاتن كشتن إيجو بريندار بوني إيرو بوني بريندار حربي بحزارة أو جي امکارم بیشتن اوجی کتنا ریزه که ده هدی پاشا پیش روز سروانجی نای آوا کرن ایجا او گنجی گومانی دور ریل پیشات هنه یا ویت بین قمشکات بگرن تبکن لشکر یان تی تفوان بی تی جوان رو بدید چکا یان جی فرمو واره وکیریه و هر خو بگینه ترکیه خو بگینه اروپا خو بگینه هریما کردستان خو دیگنی کدا خو بگینه ایرو تنی اوی گو کوچ قریب کوچ کرنی دفکره و نگو جی حز دکه ایگو مای خطانی 5 سال و 6 سال دوی شریده و دوان مرجد زحمتی جیانه ده بتأکید
ایرو تشتکی نول سروینینه اگر زغتکا گلکی ماستر شنه ببجوان 6-7 سالان دمی گو ایرو عمل سر کوشبرنی ام پوستکی بلاف دکن یکی ایرو جمره گلکی بخمگینی و تشتک نویسی بو گوت جمره گوت که جماره وان قاچاقچیا چنه ام دخوازم بگن وان یعنی اف خویا دکش تره گو او کسی گو مانی ایرود مال خود جید هزرا هر کسی که ده گو کوش بکه جوی بهشت سویسرا شرقی گو هم کارم بیجن وکی گو او ناو لیدکن هر کسی که دخوازه جوی گلک سپاس پیام تگهشت برز دار حصوری چلاکوان سفیل گلک سپاس جبو بشتر بونته پاک کشور خواب به ترکیه بو باجار کوبانی و روجاوای کردستان و گوستیه و درباره ده من راپورتک آماده کریه به هفدورا لگوهدار گەفە زێدەبوونا تۆپبارانکردنا ناوچەیەن کوردی و بنگەهێن پەکەکە لە ڕۆژاوای کوردستانê kir ew jî piştî kuştina sê serbazên artêşa Tirkiye de encama teqîna bombeka çandî de. Xalosî Akar wezîrê berevaniya Tirkiye ragihand ku Tirkiye li ser kuştina sê serbazên artêşa xwe li ser destê çekdarên PKK bêdeng nabe û Tirkiye wê asta sizadana çekdarên PKK li nava xaka Sûriyê zêde bike. Ev çend rojin û Tirkiye navenda bajarê Kobanî û jmarê gundên bi ser ve topbaran dike ku di encamê de bi tenê sivîl bûna qurbanî û xelk derbeder dibin. Di vê derbarê de navenda ji Sûriya lêkolînan dibêje ku Tirkiye wan navçeyên ku dikevine Sînûrê encamdana dewriyên hevbeş armanc dike û Tirkiye bi vê armançkirinê dê xuya kirin ku eger rêkeftina Sûçî newê bicîkirin Tirkiye bi xwe wê çareseriyekê ji rew şêre bibîne. هەروەها ناوەندە ئابووری دەبێژێ ku hîna PKK navendên qesede û YPG ji bo armançkirina serbazên Tirkiye bikartîne û PKK otomobîleka leşkeriya Tirkiye li nêzîkî Sînûrê Tirkiye bi Sûriye re armanc kir. Di encamê de sê serbazên Tirkiye hatine kuştin û jmarek birîndar bûn. Çalakvan Musa Basrawî dibêje bi tenê sivîl dibine qurbaniya topên topxaneyên Tirkiye û tunavendeka leşkeriya qesede û yan YPG nayêne armançkirin û ev bi xwe cihê pirsiyar û gumanê ye. يعني بالراستي افيا اشاره استفهام الجنب اجي دبرسم شما يعني اف جهه هون عسكري ومقرات عسكري وكوادر وفلان مع العلم وكو انفيجن احداثيات وحرتشت الجمعانه هي طبعا بفضل استخبارات التركان نوفري مدى تناسك النيف قال لي مدى ام بيد النيف قصدت استخبارات اف اشاره استفهام شما اف ملتا تقصف كرن مدني وجه خواجی چالاکوان نبی حسن گوت کو PKK پیلانا دژمن بجیدکی او جی تاکو نافچین کردین روجاوای کردستانی جه کردان ورنا والکرن و نهالی کوبانی او پیلان تبجی کرن. اف بروژه دشمنه دبرا کردستانی والا ببه پرسا کردستانی لروجاوای کردستانی تونه ببه. چالاکوانی باجار کوبانی دکتور لزگین ایبوج آرکر گوت کو بسدم سیاست PKK چارنویسا کوبانی و همان چارنویسا عفرین و سریکانی و گریسپی به تن دم مایتا کو پیلانا لدجی کوبانی هاتی دارشتن وری بجی کرن. مصیری کوبانی اوجی ایرو وک مصیری عفرین کوبانی جوی هره و سباجی امروننا اما وک بگرینه بین کوبانی چو اما بیجن والله انا کسی چو متشکل ناگه اولو ایرو عفرین چو سریکانی چو گریستی پیب چو نفس سیاست کوبانی اوجی توره بس همه مسئله وقت. هروها چالاکوان اوسب برکل درباره پیشوچونن باجار کوبانی گوت کو PKK شر خو به ترکیه را و گوهاستی باجار کوبانی و PKK بهانهان بو ترکیه دروز دکه تاکو درباسی کوبانی ببه. دبردا PKK شر خوی ترکی آنی هات جمع روجاوا PKK تید حرشه ترکاجی هما چه دکنه و ملت توباران دکنه مدنی تینه کشتنه و حالا بسر کوبانی تیکرنه. جبر توپباران باجار کوبانی مترسید نوخه که ده بلاف بویا و بتنه سویل بونه قربانی و جبر مترسیت توپباران جماره کردین باجار کوبانی معلوم الکن خواه بجی هشتنه. تماشاوان برز لسر و مجاره و روشا کوبانی بهترمی راوستن ما میوانداریا نویسکار رونی علی کریه کل وی داری الاستودیو به مرامده مامسا تو بخیراتی سپاس جبو آمده بورانتا یعنی لکوبانی چه دبه لالیه که تو بارانه لالیه که بومب بارانه لالیه که فرماندار و سرکردین پاکه که باز دن جبو ترکیه هر وها مترسیک کتی نوا دلی خلکه ده لکوبانی یعنی روش بگشتی چیه لکوبانی گلو؟
سپاس بۆتە هەروەها سلاوی من ji temaşevanên were û ji stavê arkêra jî. Birastî tiştê ku Kobanî çê dibe belkî vê carê yan di va rojan de hinekî wek diyardeyekê tê xuya kirin. Lê ne tiştekî nûî, Kobanî jî cêmika Efrîne herwiha serêkaniyê girê spî Til-Ebya de û herwiha jî weke wê weke her bajar û bajarokekî li seranserê Sûriyê hemî divê di pîlanên nû sara derbas dibûn. Tiştê ku me mijûl dike an em pê mijûl dibin ji ber ku Kobanî bajarekî di nav sînorê Rojavayê Kurdistanê de em jî Kurdin û hemwelatiyê wa bajaranin li ber dilê me giran tê gava em dibînin bajarekî me dikeve xefikên pîlanên bi vî şêweyî yanî. Di baweriya me de tiştê îro Kobaniyê dibe aynî ew pîlanên ku li seranserî Sûriyê çêbûn. Car carê bi şêweyekî tê hole yanî. Hin aliyên siyasî, aliyên zilhêz yên ku îro kontrola rewşa Sûriyê dikin destê wanî dirêj tê de heye. Lê mixabin wextê em bibînin bajarekî wek Kobanî di qîraneke wisa de derbas dibe û xelk îro di metirsiyekê de dijî. Axaftina te hinekî metirsîdar e. Te destpêkê te behsê kir te got cêwiyê Efrîn û Serêkaniyê û herwa te behsa pîlanan kir, te behsa metirsiyan kir yanî çil Kobanî heye, sînaryo çi ye? Tiştin planên jê re hatine danîn gelo. Anha eger em hinekî şirove bikin, te dî li gelek bajarên Sûriyê şer bi ser wan de qewimî û ketine nav şer. Çi dibin navê şerên navbera rejîmê û leşgerên azad da û çi jî dibin navê rejîmê û Daeş da û çi jî di navbera hêzên opozisyonê xwe da. Belkî li bajarekî 10,000-5,000 kes hate kuştin, belkî 100,000 koçber bû. Lê dawiyê dihate nêrandin ku ev bajar ketiye şerekî di navbera hêzên nakok. Yên me di Rojavayê Kurdistanê de desthilatdariyeke Kurdî hebû û hîn jî berdewam e. Hêvî ew bû wê desthilatdariyê xelkê me li Rojavayê Kurdistanê bervevê talanê nebira. Ji ber çi? Ji ber em bibêjin li bajarekî di hindir Sûriyê de 5,000 hate kuştin û Daeş ketekê û piştra jî Daeş jê derket Daeş nema. Li cem me jî di wan berevaniyê xelkê me ku li Rojavayê Kurdistanê dikirin, dîsa jî 5,000 jî hate kuştin û bajar jî wêran bûn û Daeş jî nema. Lê me tiştek wek dibe sûd jê wernegirt. Me ti sûd jê wernegirt. Ana ez berevaniyê bajarekî dikim dibin navê Kurdayetî de aynî ew bajar û bajarekî dinî ku berevanî berva nehate kirin dibin ti navan da yanî qurbaniyên wên wek hev derket. Eva ji alîkê de. Ji alî de da yanî çima ez ê îro pirseke yanî çima îro ez ê li hindir Rojavayê Kurdistanê ku dibin di nav nexşeya Sûriyê çima ez ê şer bi dewleteke re bikim dibin navê Tirkiye. Türk mebesta min dewleta Tirkiye ne Türk. Tirkiye te xwast nexwast min xwast nexwast dewleteke destekî wê dirêj di qirkirina milletê Kurd de heye. Çi li Başûrê Kurdistanê û çi jî li parçeyên Kurdistanê hawirdora we. Eva dibin yanî di nav du kevanan de eva dijmin e. Li Bakur jî Başûr jî te dî carna tobaranê wê li Başûr jî dibin. Eva dewleteke hatiye naskirin dewletek dijmin e. Hêza min wek aliyê Kurdî heta çi radeyê heye ku ez kanibim bibime wek dijber an jî rikber an jî şerekî vê re li dar bixim. Bawerê min eva hewcê xwendinek siyasî ye. Îro pirsa min di hindir Rojavayê Kurdistanê de ne girêdayî bi Tirkiye. Îro pirsa min di hindir Rojavayê Kurdistanê de girêdayî bi nexşeya Sûriyê tevahî ye, ne bi Tirkiye. Eger Tirkî jî bixwaze destêwerdanê di hindir Rojavayê Kurdistanê de bike, ji min tê xwestin ku ez tu buhaneyan ji Tirkî re nedme pêş. Di vir de pirsek tê holê mamoste. Yanî sedem çi ye pekeke şerê xwe bi Tirkiye re vekwestiye
روجافای کوردستان نهاجی یعنی سرای کوبانه وکو پرسك جوه مستر هي پرسه هري مستر از ببجم كا يعني نخشية سياسية لبيش بكا كيشي غرق از وي شروفا بكم ببورات الشكل وقت بينا كي بجم انا جارنا مرين لسر كنالك ازماني وقتك مري هلوستي خده جبلي او كنال بسر كجان آلي دا عطبه گريدان سياسات وي آلي چبه او ايشم بي تنه يعني ايشمن ببيرو باوري مهبه بلكي اف كنالا و آلیه دم پکه که دو آلیه ناکوک بنج هفدره خواندن وانا سیاسی نوا کبن اوا نه ایشه منه لی ایشه من از چاواته دیگم تشتی کو ایرو دوی گرگ ما وگرنه خواندن که گلو نقشه سیاسی یا پکه که جاسوین کردی به تواهی چی اگر ترکی اگر پکه که دو زاویه بگه کردستان که سربخار لگور کو بری 20 ساله 3 سالی دوز دکر پشتی و مدی سیاست پکه که حتی گوهراندن ایرو اگر تو بخوازی دوزا کردستان که سربخوا بکی گرگ تو پشتگیری هر قزنجه که کل کجان پارچه کردستان چه به تو پشتگیری اوه بکی ببوره و مخابن سیاست ایرو کدمشه نوه سیاست ایرو کدمشه چه قزنجه کردی هبن پکه که لهمبر و دردکوه بفیلان بشیویان به هنکریاران نه یعنی مروف دیگه و خواندنه کو اف سیاستا دخوازه و قزنجان هلوشینه یک جوانجی ایرو افرین چو سرکانی چو گریسپی چو و ادبیجم يعني اگر بردوام ندوره کو او هر دو ازمون طال و نشرین از نابیجم و پکه کرادستی وان بکیان پیاده هوا گریدای به وقت به سیناریوهات سیاسی یه نافبرا هزن ناف دولتی به تایبت یک کنترل روشا سوریه دکن لیاد بجم اگر روش وابه و خواندنک سیاسی و لیوگرک جیرا چه نبه پاشا روجاوای کردستان به تباهید مترسید باشه ارکی تفگرا کردی چیه دوی درباره دوی چبکه یعنی اگر خودی نکه ام بیجن سینارو لکوبانی جی دوباره بو خلق دوی چبکن یعنی جمالین خواه چاوا تعاملی بکن انا مدید کون ها روش عفری چاوا بو خلق 200-300 هزار کس پید دانه برخوا نهال لکامپ شهبای ما هشتنه یعنی ارکی تفگرا کردی لالیه که و خلق لکوبانی بخوا دوی چبکن انا تکنگی دبی خودی ارک دمت خودی بریار بی دما بریارت تنبه و هیزا و بریاره پیک بینه لسر عرضه تنبه و او هیزا جنایات بخوابه دباوری مدوی چکه او ارکن تجی دبنا ارکنا بسود يعني تونكاني واركانا بجيبك تفجر كردي ايرو بالتباهي عيني وعيني روشة سياسية لسوريا بهيزة لاوازة شما لاوازة جبر روشة سوري ندس هيزة خويا ناف خويدة ندس آليين سياسية هندر سوريا دانا بدست وكما دس بيكي جيجو دكتيا ناف بيلان ناف دولتي وهريمي جبر فيجي حر آليكي كردي بالشوايك جشوايان حتى آستكي لغور حر آليكي هاتيا قردان بهند بيلانان دا جبر ويجي تو آلي نكاني خودي ارك بي ونكاني وا اركان جي بيك بيني ليه اگر ام وك خواندنا كي بيجن ام بيجن هيفيا ماتشي و تفجر ما سياسي بكجان اركي رابه دباوري مدى هيفيا هري مزن اوا و تفجر سياسي لخوافجري تفجر سياسي لخوافجري جبر دما ايرو ندما و روجا يكمين كود بالناف شورش سوريا دخل داكتا كولانا ودقوتن امتي ريجيم بخونن بروخين افابو 10 سال سرا درباسبون ريجيم واك خما خلق هاتا روخاندن باجار هاتنا روخاندن خوين هاتا ميدانه وهذه الناف دولتي جي حتى روجين ايرو تبريار لجمويتنا كو اف ريجيم هره جبر فيجي غرغ ليفكرك لمجيه سياسي شبابه وهر اليك لخوفغر بيجي تشاوا اسكانم نبم اردويه بلانن اف هذه دهندر سوريا كنترول دكن دمينه خلق دهندر هرمن خلق روجاوا خلق يعني او خلق كود روجا كي روجان هيفياوي كودركتا كولانن بب خدي شورشا كي او شورشا ازاديه كي جورا بيك بين ايرو او خلقا هيفيه كوي تنه
باریەک نام بخۆی و بێترس دماڵە خۆدا بژی ینی ئەv هێویە خەلکێنە ئەv هێویژی ئیرۆ دبن مەترسیەدانە ji ber vê jî li gor rewş ji me re vexuyet li ber vê jî ez dibêjim eger derfetek bi dest vî xelkî keve û bêtirs dikaribe ji wî welatî derkeve jî di baweriya me de e nabêjim wê hemî lê piryaniya wî xelkî wê berê xwe bide derva ji ber jiyan û mirov bi hev de girêdayîne mirov hebe yanî pêdivistiyên jiyanê jî ku tune bin ew mirovan nikanê jiyanê bike yanî tiştê herî giring li cem mirov hebûna wî gelek spas ji bo nivîskarê Kurd Ronî Alî gelek spas ji bo beşdarwana spas. Rejima Îranê li parêzgeha Sunne çalakvana Kurd Zara Muhemmedî li gel du havalên xwe 10 salan zîndanî kirin piştre sizaya girtîgehê bû 5 salan hate kêmkirin. Sedrê xistin û partiyên Kurdistana Rojhilatê Îranê daxuyenek belav kirin û di daxuyenî de wiha hat. Di têrmeha sala 2020 da şaxeyê yekem ê dadgeha Îranê li parêzgeha Sinna bi seroketiya dadwar Seîd Seîdî çalakvana Kurd Zara Muhemmedî 10 salan hate zîndankirin piştre cezaya girtgehê bo 5 salan hate kêmkirin. Di 23 gulana sala 2019 da mamosta Kurd Zara Muhemmedî li gel du hevalên xwe bi tuhmeta dijberiya ewliha Netewiya Îranê hatine zîndankirin. Piştî ku çekdarên Îranê derbasî bargeha navenda Encûmena Nûjenî ya Civakî û Roşenbirî ya ku têde kar dikirin hatine girtin. Zara Muhemmedî li gundê Serawla ya ser bi navçeyê Dîyolan a parêzgeha Sinneyê li Kurdistana Îranê ji dayîk bûye û li zanîngeha Birçendê ji beşê jîopolîtîk bawernameya mastêr wergirtiye û dest bi xwandina zimanê Kurdî li navenda Encûmena Nûjenî ya Civakî û Roşenbirî kir. Li gorî agahiyên rojnamevanî ku Zara rij bû ku bimîne û nereve derva û bi zimanê Kurdî biaxife û zaroka fêrî zimanê Kurdî bike. Daxuyaniyê serbar kir, em sedrê xistinên ku va daxuyaniya îmza kirine dema ku em piştgirî û serbilindin bi tekoşîneran û tekoşîna ku Zara ji bo parastina zimanê xwe yê Kurdî û piştgiriya doza xwe ya Kurdî dike ya ku jinên Kurd ji bo parastina kultûr û ziman û çanda Kurdî dikin. Em tawana girtina Zara şermezar dikin ku biriya wê desthilatdarên Îranê hewel didin her dengekî li dijî kiryarên wan ên terorîstî derkevin bi zor û tirsê wan bêdeng dike û daxwazên Kurdan bikujin û koçber bikin û nasnameyê wan a çand û ziman li Kurdistana Îranê ji holê rakin bo tune bikin. Her wiha em bangê li rêxistinên navdewletî û netewên yekbûyî û rêxistina jina dikin ku ji bo pêşgirîkirina pirsa girtina Zara Muhemmedî liv û tevgerê bikin. û ji rejêma Îranê daxwazê bikin ku dest ji van kiryarên nejetperest yên li dijî gelê Kurd ji wan jinên Kurd li Kurdistana Îranê berdin û yekser Zara Muhemmedî serbest berdin. Temaşevanên birêz li ser vê mijarî jî birêz Hadî Ezîz çalakvanê siyasî ji Rojhilatê Kurdistanê bi mireye. Birêz Hadî dem baş spas ji bo beşdarbûna te. Niha rewşa mamoste Zara Muhemmedî çi ye? Rewşa wê û hevalên wê. Rêz ew katetan baş. Bi rastî wekû wî ke hewalakan diyarn û ême dibîsîn û her wiha ew roja li katî çûnewe jûreyî biڵێن Zarayê Kurdan bo nav zindanî dagîrkerî Îranî bêguman hikûmetê bi ser da sepawe û em 5 sal hikûme biڵێن teniya li ber witneweyî zimanî Kurdî niye belkû Zara keseke ka wekû parêzerî şinasî Kurd wekû parêzerî komelgayê Kurdî û takî Kurd li Kurdistanê jêrdestî biڵێن dagîrkerî Îranî de توانی وێتی هەم تێکۆشانی خۆی بکە و هەم نمونەیەکی بەهێز بێت بۆ پارێزگاریکردن لە شوناسی کورد. برێز هادی تو دبێژی 5 ساڵان هاتیە زیندانیکردن. باشە چەند مامۆستا پێڕابوون؟ ئەوەی کە هەیە ڕەنگە ئێستا بڵێن لە ئاستێکی بربەریندا کۆمەڵێک تێکۆشەر ئەم کەسانەی کە حەول دەدەن بۆ مانەوەی
زمانی کوردی و هەروەها پێگەیاندنی گەنج و لاوی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان گەلێک کەس بن بەڵام بۆچی لەو نێوانەدا بڵین زارای کوردان ئەم حکومەی بە سەردا سەپا و وەکو ئەوەی کە باسکرا 5 ساڵ زیندانی بەسەردا سەپاوە ئەوەی کە دیار بێ لەو نێوانەدا ڕژێمی ئێران لەو سەردەمەی کە ئێستا دەیهەوێ بە شێوەیەکی ئاسمیلاسیۆنێکی بربەرین و بە کلۆنیکردنی کوردستان لەژێر ڕاوتی کۆلۆنیالیزمی داگیرکەری ئێرانیدا دەیەوێت تەواوی کۆمەڵگای کوردی بشواتەوە و لە هەموو ڕەهەندێکەوە بیهەوێت سەر بە دەوڵەتی داگیرکەری ئێرانی بن. زارا گەورەترین بەهێزی کە لە نمونەی ئەودا و جیاوازی ئەو دەبیندرێت لەگەڵ کەسەکانی دیکە زارا نەتەنیا وەک باسمان کرد نەتەنیا وەکو پارێزەری زمانی کورد بەس بەڵکو زارا پارێزەری شوناسی کوردە و بوونی شوناسی کورد وەکو معریفەیەکی کوردی گەر ئەم لە دنیایەکی وەکو جیهانبینیەکی کوردی و لە چوارچێوەیەکی کوردیەوە معنایەکی کوردانە دەبەخشێ بە هەموو شت و بەتایبەتیش لەناو کوردستاندا کە ئێستا بڵێن لە بندەستی دوژمندایە هەر بۆیە ئەم جیاوازیەی سارا وەکو پارێزەری شوناسی کورد لە کەسەکانی دیکەی جیا کردوێتەوە. ئەرکی ڕێخستنên مرۆڤی سەبارەت بە دووسەیە مامۆستا زارا چییە؟ دەوێت چ بکەن؟ بەگشتی ئەوەی کە دیارە لە ئاستی دنیادا ڕۆژانە بە سەدان کورد بڵێن لە هەموو کوردستانی گەورەدا لەژێر دەستی داگیرکەری عەرەب و تورک و فارسدا شەهید دەکرێن تێدا دەچن دەچنە حەبس و زیندانی دەکرێن. ئەوەی کە گرینگە ئەوەیە کە ئێمە بۆ خۆمان لە پێشدا هەموو کورد لە ئاستێکی بربەریندا ئێمە دەبێ وەکو چالاکی وەکو ڕێخستن ئێمە داکۆکی لە مافەکانی ئەوام بکەین و دەنگی ئەوانیش بە دنیای دەرەوە بگەێنین و مەزلومیەتی نەتەوەی کورد لە ئاستێکی گشتی لە دنیادا بە هەموو ناوەندەکانی مافی مرۆڤ و بە تەواوی ئەو ناوەندانە بناسیێنین کە بە شێوەیەک لە شێوەکان ڕۆژانە ئەو هەموو هەڵسوکەوتەی کە دوژمنان و داگیرکەرانی کوردستان لە بەرابەر تاک و جڤاکی کوردیدا دەکەن لەبیر چۆتەوە. گەلک سپاس ji bo çalakvanê siyasî birêz Hadî Ezîz ji Rojhilatê Kurdistanê gelek spas ji bo beşdarbûna te. Rexisana mafê mirovan li Efrînê bi belge navê neh welatiyên Kurd yên ku ji aliyê komê çekdar ve li herêma Efrînê di heyva çileyê de hatine revandin eşkere kir û got ku hin ji wan tanha çara nivîsa wan nediyare hin jî li hember pereyan serbest hatine berdan. Ji dema kontrolkirina artêşa Tirkiye û grupên çekdar ji herêma Efrîna Rojavayê Kurdistanê re û ta roja îro kiryar û binpêkirinên hovane derheqê welatiyên Kurd ji aliyê komên çekdar ve ji girtin revandin dizî talankirina mal û milkan sepandina bacan berdewam e tanha bi hezaran Kurdên Efrînê hatina revandin û çaranivîsa gelekî ji wan nediyar e. Rêxistina mafê mirovan li Efrînê ragihand di demadawiyê de komên çekdar asta binpêkirinên xwezê de kiriye. Bi taybetî revandina welatiyên Kurd herî dawî jmareyê kesên din revandin berevcihên nediyar vebirin ku heta niha çaranivîsa wan nediyar e. Wê rêxistinê eşkere kir ku li rêkefta heştê vê mehê grupa çekdar ya bi navê Semerqend girtin sermala welatiyê Kurdê bi navê Xalid Ednan li gundê Kefirsefreyê bi ser navçeya Cindersê li pêşa çavê malbatê li kurê wî welatî bi şêweyekî hovane de ku ew zarokê bi navê Mihemed ji ber lêdana hovane bêgiranî birîndar bû ji bo nexweşxaneyê hate veguhestin. Rêxistinê da zanî jî ku roja şemiya borî heştê çileyê çekdarên grupa Ehrarê Şerqiyê Ciwanê Kurd Esmet Ahmed Ebdo yê 25 salî ji gundê Bedîna revand û tanha çaranivîsa wî nediyar e û li hember serbestberdana wî wê grupa çekdar daxwaza milyonek lîreyên Sûrî kiriye. Herwiha roja pênşema derbasbûyê rêkefta şeşê mehê bi tometa peywendî û têkiliyên wan bi rêveberiya peyedê re hebû çekdarên polîsa leşkerî ji navçeya Cindersê çar welatiyên Kurd revandin berev cihekî nediyar vebirin. Rêxistina mafê mirovan li Efrînê navê wan eşkere kir ew jî Cîhad Berekat, Xebat Mihemed Hebeş, Alî Mustafa Hemo, Mihemed Subhî Hemo ne. Li hember serbestberdana wan daxwaza fidye kiribûn ku sê ji wan bişîdana malbatên wan ji fidyê re çekdaran sê welatiyên Kurd serbest berdalê heta niha çaranivîsa Mihemed Subhî Hemo nediyar e. Weke rêxistina navhatî daye diyarkirin li gundê Memelayê bi ser navçeya Raco ve çekdarên Liwa Mihemed Elfeteh roja çarê vê mehê her yek ji welatiyê Kurd Abdirehman Çolîlko yê temen 7 salî û Dawûd Zînî yê 5 salî revandin û li hember 1200 lîreyên Tirkî serbest hatin berdan.
اروها روژا دوی چلیه جوانی کرد حسین محمد یتمن 24 سالی جتاخ اشرفی العفرینه جالیه چکدارین جیش الاسلام و هات رواندن حتی نها چران ویساوینه دیاره گوبریان ها جی بهتری ده جاران او جوان راسی و کولینه جالیه چکداران و هاتو بو. ده مها و درباسبوی ده جی پشتی وگره ولاتی بناوی جوان حج رشید یتمن 24 سالی بو سرزیدی خواه گنده علمدار یه بسر نفچه جن درسه دما کو خواست روشا خواه چاره سر بکه ناسنامه یا خواه درخینه جالی فیلقشان و لگنده میدان اکبس هات دست سرکرنش بوی زندان معرات العفرین هات برن و هین چاره نویساوی ندیاره رخصنا مافی مروان العفرین دازانی جی کو ابو عمشا فرماندار گروپا سلطان شاه گوب عمشاتی ناس کرن فدیه بقاسی $2000 امریکی لسر ولاتی کرد حسن رفعت سپاند و گفا لیدان و رواندن لیخوار اگر فدیه نده روز بروز آستابن پیکرنان در مافی ولاتیان کرده جالی کومنچکدار و زیده دبه روزانه ولاتی راستی توایا جورین بن پیکرنان تیم بیکو تانها روشا عفرین وره چاره سر کرن یان جی سینوره کجوان بن پیکرنان را وره دانین. تماشاوان برز به وی آوایم گشتن داویا بولتن خواه هر شاد و بختور بن.